میں موسم بنیا کھلا ہے دو شعر میرے ذہن چاہے کیونکہ میں کاغذ تو پڑھتا نہیں ہوں عمران وٹو جداں اپنے شہر چ بدل چا ویکھاں تیرے شہر دا سامن یاد آندا مزید موڑ میں جاگ جناب جداں اپنے شہر چ بدل چا ویکھاں تیرے شہر دا سامن یاد آندا ہے او نمی نمی بارش بدل دا گجنا تیرا دار تائیں آون یاد او نمی نمی بارش بدل دا گجنا تیرا دار تائیں آون یاد آندا ہے تے تمہیں بھیج منجنا چا نال بارش دے تمہیں بھیج منجنا چا نال بارش دے تیرے وال سکامون یاد آندا ہے ہوں نام انج قاسم بڑا میں وسنائی تینوں ڈول ڈراون یاد ہوں نام انج قاسم بڑا میں وسنائی تینوں ڈول ڈراون یاد آندا ہے بھائی رستم جایا کہ یہ موسم بنیا کھلوے نا تے ایک میں تو خواہش دا اظہار غریب بندے دی خواہش دا اظہار ہے اور ہاتھ بن کے توجہ چاہساں ان دی خواہش ہے کہ آندہ ایک رات مسافر ڈھول ہوئے ایسا تو من نیت سفر کیتے ہیں نا صحیح رات تا ایک بھی چنگی لاگ جاوے تو بڑی ہو گئی صحیح ایک رات مسافر ڈھول ہوئے ان دے رات کلا گارو بھائی اثرت صحیح ایک رات مسافر ڈھول ہوئے ان دے رات کلا بالکل کلا ان دے رات کلا گھر ہوئے ایک کم ہو رہے اتو کنیاں لمن ہنیر گھلے انہوں قاسم بھجن دا ڈار ہوئے اتو کنیاں لمن پیر مظہر شاہ اتو کنیاں لمن ہنیر گھلے انہوں قاسم بھجن دا ڈار ہوئے یار ایک کم دولے بالے والا ہو روے ایک کم ہو روے اتو کنیاں لمن ہنیر گھلے انہوں قاسم بھجن دا ڈار ہوئے تے وات کڑکے بدل تے بجلی لشکے وات کڑکے بدل تے بجلی لشکے ان دے سامنے میرا ڈار ہوئے او صد مارے میں باہر آواں ان دے پیروں میں میرا سار مہربانی رستم جایا جی میں بھائی صابر میں نوکری دینا جی ماسٹر رات نواز کو کر میں سارے دی فرمائشاں بھائی صابر دی میں فرمائش پوری کر کے جی مجبوریاں بھی ہوندی ہیں بھائی صابر جاتا بھی بھائی نے پیچھو ساتھ بھی کال بھی آ سکتی ہے میری پہلے فرمائش پوری صحیح میں بھائی صابر دی فرمائش پوری کرے دا پیاں عمران مہمان آیا تے میزبان جگایا کوئی نہیں مہمان آیا تے میزبان جگایا کوئی نہ وہ ستا رہ گیا وہ پکھے جلے دا رہ گیا جدو پو پھٹیا نا تے اذان دا ٹائموں میں لگا تے اس باہر نکلیا نا انجے حسر تو آکے برا حسر تو باہر نکلیا تے بندہ ایک مسجد اچھ بڑیا بندہ یہاں دا بھائیہ کی کروں ہے جیڑے انہوں ہاؤلا اس آکے بھائی ازان دے ہوں ان دی بانچ پھاد لے اسے ان دی بانچ پھاد کیا دا کیے آندہ تمہیں رب دے حکم دا پابند ہو سے تمہیں رب دے حکم دا پابند ہو سے تائیں یاد بھلا نو سکدا اور تیرا ٹھیک ہے قاسم فاس جو ہویا ان دی گال پر تا نو سکدا پر تیری منت کرے نا آج ٹالو تیری منت کرے نا آج ٹالو آج وقت فرض نبھا نو سکدا کل رات نو بانگا دو دے لئی آج بانگ چکا نو مہربانی بھائی صاحب صحیح کل رات نو بانگا دو دے لئی آج بانگ چکا نو سکدا او سکے یار تیرا مسئلہ کیے آپ ہی کفر اچ پیا کھلائے میں نہیں گھتوں میں او یادہ آئے ویدہ پیا کفر دی گل نہیں ہے او سکے مو رولا کی یادہ رولا اتنا کہ تیری بانگ دے کھڑک تو اچھن چیتی میرے سجن بیدار ہو بجڑا بس دے رہو تیری بانگ دے کھڑک تو اچھن چیتی
चेती भाई साबिर तेरी बांग दे खड़क तू अचन चेती मेरे सज्जन बेदार हो वंजना है उसे वेले दूर दे सफरां ते हमराज तैयार हो वंजना है साडे सामने जदन जुदाइयां दा रावी कासिम तार हो वंजना है मैं मनते रोंदे रह वंजना है उस जाग के पार मेहरबानी साईं मेहरबानी अजे भी जेड़े तुहाडे आड़ गवाड़ सुत्तो होवे नु अरख मारो शेर ते लग गए जेड़े ताड़ी मारो खड़कार ताड़ी दा दियो जाग दे वेख्या अच्छा भाई रफीक वेणीवाल पंजाब पुलिस भाई मजहर वेणीवाल अच्छा सही मजीद कोई सुता पे ना उन्होंने जगावण दा एक मेरे को बेहतरीन नुस्खा है वो पता ही क्या है नारा हैदरी ओ विच सुते रह गए नारा हैदरी हूं नहीं जेड़े इस तई सौंदा है उन्हें कुर्सी चाह के पता अच्छा ये तो भाई साहब राज मौलवी दी गल एक बांग और भी होंदी एक बांग और भी होंदी वो बड़ा मजा ले सो लेकिन वो आप मजा ले सो मैं तशरीह नहीं करूंगा आके बिरा कि असी जिमें जिमें वक्त निभाइंदे रहे लिख सावण चेतर पो सकन असी जिमें जिमें वक्त निभाइंदे रहे लिख सावण चेतर पो सकना मैं अपने अथरू रोकण लई भला कह दे हासे खो सकना मैं अपने अथरू रोकण लई भला कहीं दे हासे खो सकना और जेड़ा बांग दे वेले फुटिया हा उनदी शक्ल नु कासिम लो सकना ओ है कड़मा कुकड़ दा वाढिया दा ना नप सकना ना को मेहरबानी मेहरबानी मुर्शिद ज़्यादा मेहरबानी पीर अली मेहरबानी साहब मेहरबानी साईं बहरहाल तुसी को ना को मेरा मसला मैं तो अंदाज चक्या शुगर सलाह करें दे पैन भी कौन जी जी भाई मौसम चदर की फरमाइश और आज इस महफल की एक और बड़ी खूबसूरती है तकरीबन 25% शायर पुलिस वाले आन ते मजमे दे विच 35% सुनने वाले पुलिस वाले आन ताड़ी मरे सो बड़े ऐने ज़ौक़ लोग हर इदारे दे विच हर महकमे दे विच और बड़ी मैंने इस चीज़ की खुशी है भाई मौसम चदर की फरमाइश है चलो मैं अगर तुसी आखो तो एक मिनट ठहर के तुहानू सुना लवां एक थोड़ा मैंने ये थोड़े जावना सही एक कड़मे बशर दा हाल सुनाई एक कड़मे बशर दा हाल सुनाई जिन्नू सुख दी लभदी जा कोई ना एक कड़मे बशर दा हाल सुनाई जिन्नू सुख दी लभदी जा कोई ना और जेड़ा देंदा टेक दिलासियां दी ओ सज्जण जहान विच हा कोई जेड़ा देंदा टेक दिलासियां दी ओ सज्जण जहान विच हा कोई ना भाई मोहसन ते जिवें रुलिया खुलिया आन के मिलिया ओ मंजर दसन दी वाह कोई ना मेरे हाथ कासिम सिर रख के ठड्डा सा भरे उस मोड़ सा मेरे हाथ कासिम सिर रख के ठड्डा सा भरे उस आके बिरा इको सजना असमात तैनू किवें दसा सही इको सजना ते हावी मुलाक तो सोना भाई रफीक वेणीवाल भाई मौसम चदड़ भाई साबिर हूँ तुस ये आखना सारे पुलिस वाले का नाम लेंदा कल चले होया लेकिन मैं उन्होंने वेलकम आख्या सही इको सजना ते हावी मुलाक तो सोना वो भी जान छुड़ाऊए की कर सकता इको मुलोखा इको सजना ओ यार वो एक ही मुल्क होता है उनके वास्ते तो कायनात होती है ना इको सजना ते हावी मुल्क तू सोना वो भी जान छुड़ाऊए की करसा आ देख लो बंदे जेड़े गए आना स्कूटर ते हटा है सही इको सजना ते हावी मुल्क तू सोना वो भी जान छुड़ाऊए की करसा जाए जख्म ते पट्टियां बननियां हन ओ जख्म दुखाऊए ओ जख्म दुखाऊए की करसा ते जिंदे मान ते मुल्क ते तक नहीं पाउंदे ओ मुल्क हसाऊए की करसा ढली उम्र संगती कासिम दा खुद सांझ मुकाऊए की कर
مہربانی ایک منٹ بھائی جان تیرا کار ہے پیچھے جراسی نہ میں کھلائی یہ سناوا نہیں ہے لیکن تھوڑی جی ٹھہر کے سنا. اچھا بھائی محسن تھوڑی فرمائش دے دو تھوڑے بندہ نیت نہ شکری نہ کیتی رکھے کدی کدی مرشد شکر بھی ادا کرنا چاہیے. آدھا ساتھے ایو جیا وقت بھی قسمت رکھے آئے ساڑا جدن بھی دل گھبرانا. ساتھے ایو جیا وقت بھی قسمت رکھے آئے ساڑا جدن بھی دل گھبرانا. ڈلی دی گر حسڑ کے باج پونا دے سجن دے گھر وانجلانا تے انہا گھر دے تاک نہ بند کرنے پہلے رستے مال کے بانا ایک دوے دے قاسم ہاتھ ناپ کے سائے چیڑتائیں چمدیاں رانا تے سائی والا لے ایکو ٹائم آیا بھئی جیڑا بندہ ہاتھ چمدہ ہی نا ادلے تے کوئی تھوڑے جے حالات خراب ہوئے تو اوپر ولا کے ٹپن لگا تے ویک اس بھی لیا بھئی وہ بندہ سنجان کے آندہ پاسا وٹ کے لگنا ہے خیر تائی پاسا وٹ کے لگنا ہے خیر تائی مینو سجون سنجان میں کونا میرے وستے دور دا چیتا کر نبے وقت پہچان میں کونا تیری سنگت دا قاسم کتبہ ہاں نا پان انجان میں کونا ہوں کل تائیں میرے ہاتھ چمدہ آج تیرے کان میں کونا میرا قاتل حقیقت رسم جائے ایک منٹ سائیں میرا ساری انفرمیشن تیری ہے واری سے رونا بھائیان ہلو میں سنتوں دی تصدیق ہاں نہیں تو پہ کر اچھا چلو اس دوڑے ترنا بھائی اسمت اس تے ووٹ ڈھیر ہو گئے رستم آکے سائیں کسے او بالکل میں آتا ہوں سائیں رستم جایا ساڑھے مہمانہ نے ناندی فرمائش پوری تلال ڈار رستم براؤ انجے پہ کسے پھردے بشر دا مانوی ہاں کسے لٹے ہوئے بشر دی چیک کسے پھردے بشر دا مانوی ہاں کسے لٹے ہوئے بشر دی چیک میری جے تائیں قاسم زندگی یہ میں سنگتاں دی تصدیق میری جے تائیں قاسم زندگی یہ میں سنگتاں دی تصدیق اور میرے پھٹے ہوئے سنگتی وریاں تو اڈی رکھدہ اجین اڈیکا اور میری غربت ویک کے بھاج گئے آئے اور ہٹا ہون میں ٹھیکا میری غربت ویک کے بھاج گئے آئے اور ہٹا یہ سارے جیل لیے جڑے آکر سکتے ہیں جی جی رستم دی فرمائش ہوگی بھائی محسن چدڑ جدہ روح تخلیق دی قید چہائی ساڑھی ادن بھی جان پہچان جدہ روح تخلیق دی قید چہائی ساڑھی ادن بھی جان پہچان آئی اکھی نو ویک کے ٹھر دیاں ہم تدہ عرضی فقط سنجان آئی تے سچی پچھے تا قاسم تیرے ورگا نہ کوئی ملیا جاگتے ہان آئی اور میں تا سمجھ امانت چاہی وتے ہاں دل بڑی آئی تیرے کان میں تا سمجھ امانت چاہی وتے ہاں دل بڑی آئی تیرے کان آئی اور اورا آمینہ محسن دکھیاں دا اور آمینہ محسن دکھیاں دا کیڑی لام تے پھریا وطنائے تیرے سرد میں اور آمینہ منڈی بہت ہی نہ دیا عمران وٹو باندھا پیائی سائیں اور آمینہ محسن دکھیاں دا کیڑی لام تے پھریا وطنائے تیرے سرد مزاج تو علم ہوندائے وچو قاسم کھریا وطنائے تے ایمی تو پیار جتائی رکھنائے ڈڈو وسالے چے ہریا وطنائے اور بندے پیارے چے رب تو ڈر دے نہیں تو ملاک تو ڈریا